Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. سيٺ وارو ڪر وارو ڪر جهيڙو وري پيا گهوڙا منهنجي دل ٿي ڌڙڪي. اڙي مان آهيان ڌنو ڌوٻي هڻندو آهيان گهوٻي. ڪنهن جو جهيڙو وڙهي پيو آ؟ چيم نه جهيڙو وڙهي پيو آ، هو به هٿيار کڻي نڪتو آ، هو به هٿيار کڻي نڪتو آ. اڙي ڪير ٿا وڙهن؟ ڇا لاء ٿا وڙهن؟ ڇو ٿا وڙهن؟ ڪنهن سان ٿا وڙهن؟ سيٺ صاحب، ڪلو ۽ بندوق وڙهي پيا آهن. او نه نه منهنجو مطلب آ ته ولو ۽ ڪهاڙي وڙهي پيا آهن. ڪلو بندوق سان ڪيئن وڙهندو؟ جي ولو ڪهاڙي سان ٿو وڙهي. بابا ٻارو گهر ڳوٺ ۾ خونريزي ٿي پوندي، خامخواه مون وارو سورو ڪلو جيڪو آهي نه اهو مارجي ويندو ۽ لالي يتيم ٿي ويندي. اڙي هيڏي مون کي ته تو واري ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته چوين ڇا ٿو؟ توکي اها به ڳالهه سمجهه ۾ نٿي اچي توکي چڱو مڙس ڪنهن ڪيو آ؟ بابا سيٺ صاحب ڪلو ۽ ولو ٿا وڙهن مون کي لاليء ٻڌايو آ. اڙي وڙهندا ته بابا ڪتا آهن. اهي ڪو گهٽ آهن ڇا باقي؟ ته پوء ڇا ڪرڻ گهرجي؟ پهرين ڪنهن جي دعا گهريون؟ مان ته چوان ٿو بابا جهيڙي کي ٽاريو. ڪيئن؟ ڪليو نه ڪليو مون سورو ان کي گم ڪرائي ڇڏيو ۽ هيئن ڪيو جو ٿوني سان هن جا شهپر ٻڌي ڇڏيو بس. ٺيڪ آ لالو مان پوليس کي فون ٿو ڪري اچان. هلو ها بابا. اچي ٿي. پالي اچي ٿي پوء ته ست بسم الله. اڙي جائي ڪاس تون سڪي ڇا؟ اڙي نڀاڳا هن ۾ گولي ڪانهي ڪا. ته پوء فائر ڪٿان ٿيو؟ ڀڄ پيرن تي زور. پوء رک پيرن تي زور. ڀڄ. مورا لاڏا. اسان عاشقن جي اوطاق ئي الڳ آ، الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ، الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ آ، اسان عاشقن جي اوطاق. اي حق لالو! الله جي نالي خيرات ڏيندو هج، ڪي الله ڪندو هج توکي ڳاڙهي ڳاڙهي ڪنوار ملندي هجي، الله ڪيترا پٽ ملندا هجن. ڀلا اهو پٽن جو واٽس اپ تي گروپ ٺاهيو اٿئي ڇا جو بٽڻ دٻائڻ سان سڀني ڏي پٽ سينڊ ٿي ويندا. اي حق لالو! اي حق ڏو سهڻو لڳو پيو هجين، اي حق ڄڻ واڙي ۾ ٽماٽو هجي. تون به ته گهٽ ناهين نه، جهڙو کجيء تي جنڙي ويٺي آ. اي حق تنهنجو نڪ به اهڙو هجي، ڄڻ پليٽ ۾ پڪوڙو پيو هجي. تون به ته ڏاڍي سهڻي هين نه، الا تنهنجا ڪن ڀلا آهن، جهڙو باگڙين جي گهر ۾ ڇڄ ٽنگيو پيو آ. اي حق پرو ٿيندو هج، اهڙيون اگرا اگرا مون کان چرچا ڪندو هجي، منهنجي تو سان ڪٽي هجي، ڪٽي هجي، ڪٽي هجي. ائين ته نه ڪر نه منهنجي دال پڙي، الا سو مون کي سچي پچي تو سان پيار ٿي ويو آ. اي حق سچي لالو، مون سان پيار ڪندو هجين. باگڙياڻي، منهنجي وري دل ۾ تنهنجي پيار جو ڪانٽو ڦاسي پيو آ. پوء هل نه. پينگهه لڏندا هج باغ ۾. نه، لوڏن تي مون کي پيٽ ۾ ولوٽا پوندا آهن. ڇو ته ننڍي هوندي مان ڪاٺ واري گهوڙي تي چڙهيو هوس نه، ڦرڻي پيو ڦران. ڦيرائي ڦيرائي ٺز مان پٽ تي ڪري پيم. مان هاڻي ڊڄندو هوس. اي هڪ تون ڳڙتي ڇوڪري، مان توکي ٻانهن جي هندوري ۾ لوڏيندي هجان. جيئن ماء پٽ کي لوڏيندي آ. وري چرچا نه ڪر. پوء ڇا ڪيائين؟ هڪڙي دل ڏيندو هج ٻي وٺندو هج نه. واه واه سودو سستو آ ٿورو سوچڻو پوندو ها. اما بابا اڃا تائين ناهي موچيو. الله خير ڪري منهنجي ته دل ٿي ڌڙڪي. ڪٿي ولوء وياجي پڻهين کي بڪي وارا ڀينڊ ته نه هنيا. اما بابا مري ويو ڇا؟ الله نه ڪري جو پڻهين مري. وڏو مسئلو ٿيندوئي. هڪ لاش ڳرو ٻيو مقام پري. ته پوء بابا اڃا تائين موٽيو ڇو ناهي؟ جهيڙي ۾ ماڻهو مري به ويندا آهن. اما پڻهين زنده آهي زنده، جڏهن مري وڃي ها نه ته پنجن ڪلوميٽرن تاڻي ڌپ اچي ها. ته پوء آخر بابا ويو ڪاڏي؟ ولو کي ڏسي خوف ۾ جهنگ ته منهن نه ڪيائين؟ نه ڌي، پڻهين جهنگ منهن ڪونه ڪندو، ڇو جو جهنگ جي جانورن سان پڻهين جي دشمني آ. اما ڪهڙي دشمني آ؟ پڻهين هاٿيء جا ٻچا کڻي ويو هو، انهن ڏينهن کان وٺي سونڍ سڌو ڪيو ٿا وتنس. ان جو مطلب ته پڪ بابا مري ويو. پاولي، اهڙي بد دعا نه ڏي. پڻهين نه مري ويو ته ان کي ڪلهو ڪير ڏيندو؟ هاڻي بس ڪر اما، اهو سوچ ته بابا بندوق ته کڻي ويو، پر هاڻي ٿيو ڇا؟ سيٺ صاحب شڪر آ جهيڙو ٽري ويو، جيڪڏهن جهيڙو ٿئي ها نه ڏاڍو مزو اچي ها. ملائي تاڙو. ڇا؟ اهڙو ڪٽين ڪياڙو، پر جهيڙو ٿئي ها ته مزو اچي ها، ها؟ سيٺ صاحب ادي جو مطلب آ ته جهيڙو ٿئي ها ته وڏو گند ٿئي ها ۽ اوجهه ڦاٽن ها، سمجهين ٿو نه؟ پر اهو سٺو ڪونه ٿيو. صحيح ٿا چئو سيٺ، جهيڙو ٽري ويو اهو سٺو ڪونه ٿيو. جهيڙو ٿئي ها، ڪي فيصلا ٿين ها، ڪو ڏنڊ لڳن ها، ڪي مٺائي ورهائجن ها، اسان غريب وات مٺو ڪيو ها، ملائي تاڙو. اڙي نه، منهنجو مطلب آ ته جهيڙي واريون حالتون ڇو پيدا ٿيون، اهو سٺو نه ٿيو. پر جهيڙو وري به ٿي سگهي ٿو. سيٺ صاحب، ڇو ته عيدن مورائي ۽ جمن جانڊراهي اڃا زنده آهن، ملائي تاڙو. اڙي ڪلو ۽ ولوء جو ٺاهه ڪرائڻو پوندو، نه ته وڏو نقصان پوندو. سيٺ صاحب، ڪو به نقصان ڪونه ٿيندو، پاڻ کي فائدو پوندو، اڃا به ڳوٺ تان ڏچو لهي ويندو، ملائي تاڙو. ٺهيو آ، ٺهيو، رڳو ملاء تاڙو، اهو ڪهڙو ڪٽي. هاڻي هلو، ٻنيء تان ٿي ٿا اچون، اچو. هلو، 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 هلو. اي الله، اڄ ٻيو ڏينهن ٿيو آ، ڪلو لڀي ئي ڪونه ٿو، جيڪڏهن دماغ ڦري ويس ته ڳوٺ به هٿ ڪونه ايندس. الائي ڪاڏي ويو هليو. اي ابا صوبيدار، بيهه ته سهي، بيهه ته سهي. ابا وارو ڪر، منهنجو مڙس گم ٿي ويو آ. مڙس گم ٿي ويو آ؟ پار پتا ٻڌاء. سنهڙو سماٽ سلمان خان جهڙو. ها ها. چهرو صفا نثار شاهه جهڙو، مٿي تي ٽوپي پاتل اٿس. ها ها. ۽ هلڻي صفا اسد قريشي جهڙي، ڄڻ ته پري کان شينهن پيو ٿو اچي. واه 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 واه. شهپر وڏا گهاٽا، صفا جهڙو مصطفيٰ قريشي. مائي ڳالهه ته ٻڌ، اي تو وارو مڙس ٿلهو گهوڙي منهن ٿيو آ، اي تون ڪنهن سان ٿي ملائينس؟ نه صوبيدار، جيڪي پار پتا مون ڏنا اٿمئي نه، مون کي اوڙو ئي مڙس ڳولي ڏي. ڇو؟ ڪلوء تان هٿ کنئي ڇا؟ هه، سڃاڻي ورتئين ڇا؟ سگهڙ، الائي ڇا ٿي ويو آ مشڪرن جي ڳوٺ کي، سڄو ڳوٺ بدبودار ٿي ويو آ. اهو ڪنو گئس ولو ۽ ڪلو ٿا ڇڏين، مار خدا جي پوين الائي ڇا ٿا کائن، سڄو ڏينهن ڍونڍ ڇڏيندا ٿا وتن. هنن جو به ڏوهه ناهي، مد مڙئي خراب لڳي پئي آ. منهنجو اهو مطلب ناهي موڳي، منهنجو مطلب اهو آ ته ڳوٺ جا حالات تمام خراب ٿي ويا آهن، جيڏانهن ماڻهو وڃي ٿو نه هٿيار کنيو بيٺا آهن. مئا چٻرا ته پوء ائين چئو نه ته امن برباد ٿي ويو آ. مون کي ڪهڙي خبر، اهي ڪلٽيون ڏئي ٿو ڳالهائين ويٺو. گهران تون گهر کان ٻاهر نڪرين ٿي نه اڪيلي ڄڻي نه مون کي خوف ٿو ٿئي. ها ڇو؟ مان ننڍي هوندي کان جيئن گهر ۾ اڪيلو رهندو آهيان نه مون کي خوف ٿيندو آهي. ڪجهه ٿئي به ڪونه ٿو ها نه؟ مون سمجهيو ته منهنجو لاچار ٿس. نه باقي هن کي ڦدي کي هاڻي ننڍڙو هيو ته ڊپ ٿيندو هو. هاڻي مان ڪڇ تي کڻي توکي سڄو ڳوٺ پنايان. ها هاڻي مون کان گهڻو توکي لالو جو لاچار آ. ها اندر سڙي ويئي. ڇو نه اندر سڙندو، سڙندو. بس بک بدحال ڪري ڇڏيو آ، نه ته اسان غيرتي ۽ خانداني ماڻهو. ڏٺل آ، ڏٺل آ مون کي تنهنجو خاندان. ايڏي اوچي خاندان وارو آهين. ماڻهي شادين ۾ لاڏا ڳائيندي ۽ پڻ دهل وڄائيندو. ۽ مان وري پيسا ميڙيندو هوس. رن، ڪٽ نه ڪر، پڪ ڪر. ها بابا. اڙي ٿورا، هاڻي ٻڌاء، مائي سريليء کي به ته راضي ڪر نه. بابا، سريلي جا سر پاڻهي ڪلو بند ڪندو. ڪلو راضي ته معنيٰ 75 پرسنٽ ڪم ٿي ويو. سريلي ڇا ڪندي ان کي؟ ڪلوء جي مرضي پنهنجو پاڻ تي به ڪانه ٿي هلي. وساري ڇڏ انهي مائي پاولي ۽ آڌيء کي. بابا اها ڳالهه توکي کايو ٿي وڃي ته تنهنجا پيسا ڪيئن بچن، پر مان توکي وري به ٻڌائڻ ٿو چاهيان، مان شادي ڪندوسانء ته پاوليء سان، بس سمجهين ڇو نه ٿو؟ جيڪڏهن پاولي ڪنهن ٻئي جي ٿي نه، مان هن پوري ڳوٺ کي باهه ڏئي ڇڏيندس، پر پهرين باهه ان کي ڏيندس جنهن جي منهن تي مهر هوندي، ها جنهن جي منهن تي مهر ٻڌل هوندا. الائي ڇورو منهنجو پٽ الائي سني ديول جو ڊائلاگ ٿو ڳالهائي. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. رزلٽ ڏي ڪير جوانا. عيسو اوٽ پٽانگ. ڪيڏانهن ٿو وڃين؟ گشت تي. نوٽ ڏيکار. منهنجو مطلب ڪاغذ ڏيکار ني. هيلميٽ ڇو پاتو اٿئي؟ توکي خبر ناهي ته ڪچي رستي تي هيلميٽ پائڻ ڏوهه آ ني؟ اهو وري قانون ڪڏهن پاس ٿيو آ؟ جڏهن کان مان صوبيدار ٿيو آ، تبديلي اچي وئي آ. سياري ۾ پکو هلائڻ منع آ، ڏينهن جو بلب هلائڻ منع آ ۽ ڪچي رستي تي هيلميٽ پائڻ منع آ. سمجهي يا سمجهايانء؟ منٽ ڪر، ڪڍ نوٽ 5000 جو. پئسا ته ناهن. ته پوء هل ٿاڻي تي ني، هل. هل؟ اڙي انڌو صوبيدار وڏو ڪڙڪ اٿئي، گاڏي به کسيندي ۽ ڏنڊ به هڻيندي. مان چوان ٿو جلدي ڪر 3000 ڏي مان کي ئي، مان ئي جان ٿو ڇڏيانء. هڪ رپيو به ڪونه ڏيندوسانء. پوء ته توکي پڪو چالان ڪرڻو پوندو. اڙي هل ٿاڻي تي. ها ڀلي هل. اڙي توکي ٿاڻي تان خوف ڪونه ٿو ٿئي؟ اجايو پيڙجيندين، مان کي ڏي 1000 رپيا. هل ٿاڻي تي. هل تون. ڪاڏي ويندين؟ چور، مٿي مٿي پڪتو آهين. ڪهڙي ڳالهه يار ميڏا رٺا رسڻ the ڳالهه سڻائي وڃ. ٻي ڳالهيان ساڏي ذمي تون اپڻي ڳالهه سڻائي وڃ. ڇا ٿو ڏسين ٿلها؟ سهڻا سائين توکي ٿو ڏسان. ڇو موٽا مون کي ڇو ٿو ڏسين؟ مان ڪا تنهنجي چاچي جي ڌيء آهيان ڇا؟ آهين ته منهنجي دشمن جي ڀاڻجي، پر قسم آ صفا ايٽ جي راڻي لڳي پئي آهين. گهوڙي تي آ نالت، الائي ڪٿي لڪيل هئين. مان ته توکي چڱ طرح اڄ ڏٺو آ. جي اڳ ۾ ڏسان ها نه، مان ان سريلي ڪنيء کي طلاق ڏئي ڇڏيان ها. خبردار! ٻيهر مون کي نه ڏسجانء، نه ته تنهنجون اکيون ڪڍي ڇڏينديسانء مان. تون منهنجون اکيون نه، تون منهنجي دل ڪڍي کڻي وئين. اها دل مان وياج سميت توکان واپس وٺندس. ڇو جو تون ولو وياجي جي ڀاڻج آهين. هل هل، هل هتان ٽر، ٽر منهنجي اکين جي اڳيان. وڏو آيو آ دلين جو سودو ڪرڻ وارو. پنهنجي شڪل ڏٺي اٿئي؟ لڳي ٿو موٽو، تون هتان نه ويندين، مون کي ئي وڃڻو پوندو. وڃي کڏ ۾ پاء، هل هاڻي هل، موٽو. اڙي هيڏي ٽيڪٽر جا ٽائر، هيڏا وات پٽي ڇا ٿو ڏسين؟ اڙي انڌا، وات پٽي نه، اکيون پٽي ٿو چلڪڻي کي ڏسان. خبردار، اها چلڪڻي منهنجي آ، پر جي ڪنن اکين سان منهنجي چلڪڻي کي نه ڏس، اهي اکيون ڪڍي ننڍڙن ٻارن سان گهٽيء ۾ گچي گچي کيڏندس، انٽي انٽي کيڏندس. خبر ناهي چلڪڻي ڪنهن جي نصيب ۾ آ، پر جنهن جي به نصيب ۾ آ، اهو وڏو خوش نصيب آ. پري مر. هل اڙي بندوق تنهنجو ٺڪ آ. مڙسن مئا جو چلڪڻي ڪنهن ٻئي جي ٿي ٿئي. اک ۾ آ سونا اک ۾ آ، ڪاڏي نڪتي آن صبح جو منهنجي حور. او مئا لنگور مٿي جا سور، ڏسين نٿو پيو ته بهشت ڏي ٿي وڃان پئي. پر مون کي خبر ئي ڪانه هئي ته تو جهڙا دوزخي به وچ تي بيٺا هوندا. سيٺياڻي، توکي جيئري جنت ڪانه ملندي، توکي مرڻو پوندو. انهي جي ڪري هاڻي تون واپس موٽي وڃ، نه ته. او مئا مقام جا چٻرا، مان سيٺ ڌنوء سان ملڻ آئي آهيان. منهنجي هوندي ڌنو ڌوٻيء سان ڇو ٿي ملين؟ ڇو مان سڃو آ، منهنجي گهر کي باهه لڳل آ، منهنجو سامان سڙيل آ، تڏهن ٿي ائين چوين. مال کائين منهنجو ۽ مان ڏين ڌنو ڌوٻيء کي. مئا، مال ڪو پڻهين ڏاڏهين جو آ ڇا؟ اهو به ته سيٺ ڌنوء جو ٿو پيو لٽائين. ها، مان سيٺ ڌنوء سان ملڻ آئي آهيان ۽ انهي جي لاء بسري کڻي آئي آهيان. مان پنهنجي هٿن سان سيٺ ڌنوء کي کارائيندس. اهو ممڪن ئي ناهي. ڌنو ڌوٻيء کي شگر جي بيماري ٿئي. سيٺ ڌنو بسري کائيندو ئي ڪونه، مري ويندو ته به ڪونه کائيندو. مان چوانء ٿي پئي نوڪر آن نوڪر ٿي رهه. سيٺ ٿيڻ جي ڪوشش نه ڪر. ڌنو ڌوٻيء سان ملڻ لاء توکي منهنجي لاش تان گذرڻو پوندو. لاش ته لڳو پيو آهي، رڳو ليٽ. مٿئون لت رکي مان گذري وڃان. ٺهيو، ٺهيو، مان سگريٽ بڻجي تنهنجي نسٽريٽ جهڙي وات ۾ ڦلو نه اڇلايان. سيٺياڻي، تون ڪيڏي مهل آئي آهين؟ سيٺ، مان آئي ته سوير آهيان. پر هي چاچو گهوٻاٽو مون کي ڇڏي ئي ڪونه ٿو پيو. دوزخ جو داروغو لڳو بيٺو آ. توبهه، توبهه، چاچو گهوٻاٽو. اڙي هيڏي، چاچو ناهين ته باقي ڇا آهين، هان؟ تو سيٺياڻيء کي ڇو روڪيو؟ صاحب، سيٺياڻي مون کي سر نه ٿي ڏي. تڏهن ته روڪيومانس. او ايڏي خانداني کٽل، سيٺياڻي سر ڏيندي پر سر ڪنهن کي به نه ڏيندي. ها سيٺ هل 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 ته هلون. اندر هلي بصريء کي ٻرهو ڏيو. رو نه دلڙي زيرا ڦٽجي پيا، روئين ٿي جن لئه سي مٽجي ويا. اڙي موالي تون هتي ڇو آيو آهين؟ کٽيء کنيو اٿئي يا هتي تون حجامت ڪرائڻ آيو آهين؟ اڙي مان توکي ڌمڪي ڏيڻ آيو آهيان، بانس جا لڪڙا. پکڙ! گهر ۾ ماني مليو ڪانه، سڄو ڏينهن وتو ته مانيء لاء سٽون کائيندا، وري تون ولوء کي ٿو ڌمڪي ڏين. تون ڪلوء جي پارٽيء جو ماڻهو آهين، پهرين مان ڪلوء کي ماريندس. پوء تنهنجو پوسٽ مارٽم ڪرائي تنهنجا اندريان عضوا چيڪ ڪرائيندس ته تون ماڻهو آهين يا گڏهه آهين. ڇو ته ويلو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ضرور کڻي. الائي ڪٿو وچان گرهه کڻي. ٽيون ڏينهن به ڀت هو، دعوت هئي اتي مان ويو هوس. همراهه منهنجي پاٽوڙي مان وچان گرهه هنيو. ٿڪا لپاٽ ڪرائيمانس. روئندو ٿو وتئي. غريبن جي ڀت مان گرهه کنيو هوندئي. مواليء جي ڀت مان گرهه کنيئي. ٻوٽي ٻوٿ ۾ هڻندوسانء. خبردار، هوشيار ولو وياجي، مان توکي ڌمڪي ڏيڻ آيو آهيان، توکان وٺڻ ڪونه آيو آهيان. ڪن کولي ٻڌ. ڪن کليل آهن، کليل آهن، تون تقرير شروع ڪر. ڪونهن کليل، ڪن ۾ وڏو گند اٿئي. اوري پاسي وهي به ٿو ڏسان به ٿو. آڱر هڻي نه، نه ته مان تيلي هڻي ڪڍندوسان. ٺڪ ٺڪ. هلو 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 ون ٽو ٿري هلو ٻڌين ٿو؟ ها اچي پيو اچي پيو اچي پيو. هاڻي ٻڌ ڳالهه. پاولي منهنجي آ. پاوليء ۾ اکيون نه وجهه ٻلا، نه ته هڻندوسانء کلا. وڏي ڪا آهين بلا. پاولي منهنجو پيار آ، منهنجي اکين جو ٺار آ، نيڻن جو نار آ، دل بهار آ. قلفي 10 رپيا قلفي 10 رپيا قلفي کائيندي؟ قلفي کائي هاڻي ٻار مون کي تون ٻار ٿو سمجهين مان قلفو کائيندس قلفو. ڪونه ڏيندوسانء قلفي جي ڪاٺي به ڪونه ڏيندوسانء. متان سمجهين ته ولو اهڙو معتبر وچان گرهه ٿو کڻي پر هي موالي جو سامان اٿئي بابلا موالي جو سامان. هروڀرو پاڻ مارائي وجهين. اڙي لالي به منهنجو پيار هئي منهنجو لو هو آء لو يو لالي معنيٰ مان لاليء سان پيار ڪندو هوس مون کي ملي ٻڌاء توکي ڪيئن ملندي اڄ ڏينهن تائين ڪنهن کي پنهنجو پيار مليو آهي توکي ملندو اڙي پالي منهنجو ضد آ ضد آ منهنجو ضد آ آء چئلينج يو ضد آ منهنجو مان پاولي ڏي ڪنوار جي پوتي ضرور ماڻيندس. ائين نه ڪر ائين نه ڪر. سٺا لفظ وات مان ڪڍ. پٽي ٿو ڇا؟ پر مون پاوليء کي نئون جنم ڏنو آ. مون هن کي خوفناڪ ڊينگلن ڊينگلن ماڻهن کان بچايو آ. هاڻي پاوليء تي منهنجو حق ٿيو يا تنهنجو؟ ان ڪري پاوليء جو خيال پنهنجي دل مان ڪڍي ڇڏ، نه ته مان هيئن ٽٻي هڻي اندر گهڙي اندرون جهرا، بڪي، آنڊرا، دل ڪڍي چوڌريء کي ڏئي ڇڏيندوسانء. اهو ڪاسائيء کپائڻ ۾ دير ئي نه ڪندي ۽ پوء کوکو لڳو وتندي گهٽين ۾ گهمندو، جيڪو ٿڦ هڻندي ڪندي ٽئون. اڙي ماڻهو آهين يا ڏائڻ آهين؟ اي جهڙا ڪڍ بڪيون ڪڍ، دل ڇو ٿو ڪڍين؟ ڪجهه به هجي، مان ڪلوء کي ڪونه ڇڏيندس، ان جو لائيف اسٽائيل مٽائي ڇڏيندس. ان ڏينهن پوليس اچي وئي بچي ويو، پر هاڻي نه بچندو. ڪلو ڄاڻي ته ولو ڄاڻي، ان ۾ منهنجو ڪجهه به نه وڃي، سمجهوئي؟ يا سمجهائين، سمجهائڻ ويندو آ. باقي پاوليء جي هڪ هڪ ڳالهه پنهنجي دل دماغ مان ڪڍي ڇڏ. سمجهين ٿو؟ واڳونء منهان مصالحا. ڀاڳو گنجائج حلوا کي ٿو ڌمڪي ڏي. ولو ڪنهن کي وڻي نه وڻي. وچاگرهه ضرور کڻي. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. مر دل ڀلي مر. ڪنهن چيوئي پيار ڪر مر ڀري دل مر ڪنهن چيئي پيار ڪر هاڻي سزا پئي لوڙ تون ڪنهن چيوئي يار ڪر. تون به هاڻي وات بند ڪر، وات بند ڪر، تنهن وات جي ڌپ مان بيهوش نه ٿي وڃان. ڪمدار، اڇي ڏاڙهي اٽو خراب، اڇو مٿو مائي نواب. هي مان ڇا پئي ڏسان، ڇا ڏسي رهي آهيان ڪمدار؟ اي مائي سريلي، تون پاڏو ۽ پاڏيء جو پيار ڏسي رهي آهين. اڇي مٿي ۾ ٿا پيار ڪن، شرم نه ٿو اچن، ٻڏي مرن، ٻڏي مرن. بس ادي سريلي، سياڻن سچ چيو آ ته سائي جا سالا گهڻا، ڀينگي جو ڪجهه به ڪونه. بيهه ڪمدار، تون هاڻ بيهي ڏس، تنهن کانڀاڙيء ۾ کڙو مان ڪيئن ٿي هڻان. ڪيان ٿي ملڪان ملڪ مشهور. ها ها، تون ڪم کي پٽ، مان به توسان گڏ آهيان. توکي گڏ کڻي ڇا ڪندس، تون ته سرهي کاڌل بنڊي آهين. ۽ ٻيو ٻڌ، موال جي رشتي جي لاء منهنجي گهر نه اچجانء، نه ته ڇريء سان تارونء کي ٽڪا ڏينديسانء. هل، اجائي ڇڏيائين، مائي آ يا ميزائل؟ وڃي هن سيٺياڻي جي منهن ۾ لڳي، اسان جي جاء ڪانه. اي لالو، ڳالهه ٻڌ تو. جيڪڏهن مون سان ايترو پيار ڪرين، پريم ڪرين ته پوء شادي ڇو نه ڪرين؟ باقي مان پنهنجي زال لالي کي طلاق نه ٿو ڏئي سگهان، هن مون سان وڏو ساٿ نڀايو آ. اي حق لالو، مان به تنهنجي لاء سڀ ڪجهه ڪرڻ لاء تيار هجان. چوندو هجين ته پنهنجي سر کي توتان گهوريندي هجان. تون منهنجو پيار هجين، منهنجو پريم هجين. هاڻي مسئلو هي هجي نه ته تنهنجو پيار، تنهنجو پريم منهنجي مجبوري هجي. جيڪڏهن منهنجو پيار، منهنجو پريم تنهنجي مجبوري آ ته منهنجي لاء به لالي منهنجي لاء مجبوري آ. هي باگياڻي ڪاڏي وئي؟ باگياڻي تون ڪٿي آهين باگياڻي؟ مان توکي ڳولي ڳولي ٿڪجي پيو آهيان، سڄان پيو ٿو لڀي ڪانه ٿي باگياڻي. ڇا مسئلو آ توسان باگياڻي؟ لالي مون کي نٿي وڻي، لالي ڪني آ. لالي کي مان تنهنجي ڪري طلاق ڏيندس، تون پرواهه نه ڪر. ها ٺيڪ آ لالي. لالي نه، تو لئي ڪاتي، ڪاتي. نڀاڳا ڪپي ٿي سئين ڪاتيء سان. تنهنجن خوابن جي ته راڻي مان آهيان، باگڙياڻي. ڪهڙي باگڙياڻي، ڪٿان آئي باگڙياڻي؟ ڪو حياء ٿيندو آ، ڪو شرم ٿيندو آ، پر هي ته ٻئي لنگها آهن. ڇا ڪيو آ مون؟ پڙ پڙ به ٿي ڪرين. ڪجهه به ڪانه ٿي چوان توکي، انهي مم جي ٿي ڳالهه ڪيان، جيڪا اڇي مٿي ۾ اچي خوار ٿي آ. پاڻ ته آهي اهڙي، پر ٻين کي ٿي خوار ڪري. ڪنهن جي ڳالهه ٿي ڪرين؟ کلي ٻڌاء نه مون کي. اها ولو واري ڀيڻ، ٻي وري ڪير؟ پاڻ کي سيٺاڻي ٿي سمجهي. مان ان ولوء کي زنده ڪونه ڇڏيندس. اڳي واري ته بچي ويو، هاڻي منهنجي هٿن مان مري ئي مري. ڀل ڏٺل آهين، جيڏو نه ٿلهو آهين، اوترو ئي ڊڄڻو آهين. تون نه ولو کي هڪل ڪرين ته ولو جو هانء ڦٽي پوي. تو ۾ غيرت وارو لوڻ ئي ڪونهي ڪو، وڃي ٿو ويڪرو ٿيندو. مان رڳو تيل مالش ڪرايان، پوء ڏسجانء ولوء کي ڊوڙائي ڊوڙائي ٿو ماريانء. تيل جي مالش؟ مئا، ڀڄڻ جي ڪوشش ٿو ڪرين ۽ جهيڙي جي. اڄ مان ٿي توکي ڏنڊو ڏيان. منهنجو مطلب آ ته لٺ کڻي ٿي ڏئين، وڃي ولوء تي وهاء. موڳي، سمجهندي ڪر، سمجهندي ڪر. ڪڏهن ڪڏهن جهيڙي ۾ لٺيون اڇلائي ڀڄڻو به پوندو آ. اڳئين چڪر ته مان ڀڄي جان ڇڏايم. هاڻي ڏسجانء، ولوء کي ڊوڙائي ڊوڙائي ماريندس. رک شرط. سڀ سمجهان ٿي، غيرتي پٽ. جي اها ڳالهه آ نه، ڏي مون کي ڏنڊو ته ماري ٿو اچان ولو کي. ها، مان کڻي ٿي اچان. ها کڻي آ، ڏس ته ڪيئن ٿو ماريان ولو کي. اي هڪ مان چوندي هجان عزت ۽ عقل ۾ پئسا مون کان ڏئي سڏيندو هجين. اي هڪ مان لالو ۽ لالي ۾ جهيڙو مچرائي سڏو هجي. يقين نه ايندو هجي وڃي پنهنجي اکين سان ڏسندو هجين ميلو متو پيو هجي ميلو. Oh no! No! جيستائين لالو ۽ لاليء جي وچ ۾ طلاق نه ٿي ٿئي، تيستائين مان توکي هڪڙو رپيو به ڪونه ڏيندس. وڌ ڇو؟ لالو ڪنهن کي وڻي نه وڻي، هي وچان گرهه ضرور کڻي. اي حق تون مون کي پئسا نه ڏيندو هجين. اي حق مان ٿاڻي ۾ ويندي هجان، صوبيدار کي ٻڌائيندي هجان. اي حق هي ولو جيڪو هجي نه مون کي چنبي ۾ چنبو ملايو هجي، مان توکي ڪونه سڏان ها. گيٽ آئوٽ باگڙياڻي، گيٽ آئوٽ، شٽ ڊائون. باگڙياڻي مون کي ڇا ڪندي؟ اي پري ٿيندو هجين، ولو واڱڻ مهانڊا، پاڻ. ڳوٺ وڏو معتبر نه سمجهندو هجين. مان به باگڙياڻي هجان باگڙياڻي. هڪ ننڍڙا ننڍڙا جيڪي ٻار هجن نه انهن کي رپيو رپيو ڏيندي هجان ۽ هڪ توکي مان ڀينڊ نه هڻايان نه تنهنجو مغز نه ڦاڙائيندي هجان ڪي مان توکي ڏسان ڪيئن پڄندي هجان پاڻ کي وڏو مهانڊرو سمجهندو هجين نور مهانڊرا. بيوفا تو به منهنجي دل ٽوڙي آ. تو به مون سان گهٽ به نه ڪئي آ. اي هٿ ڀڄندي وات کي هيئن ڪري ٻوڙ کائي ظلم ڪيو اٿئي، ٻوڪون هڻي منهنجون ٻوڪيون ڀڳيون اٿئي. تو به منهنجو ڀروسو ٽوڙيو آ. ڀيڻيون مرئي تو منهنجو ڳاٽو ٽوڙيو آ. بيوفا ظالم مڇن ۾ مکيون ڦاسنئي. بي قدرا قدر نه ڪيئي ڪو. بس ڪر لالي بس ڪر. اهو جي ڪنو سر ڪڍندينء ته پاڙي جا ڪتا هڙتال ڪندا ته اها ڪهڙي مئي آ جيڪا اسان جي ڪاپي ٿي ڪري. ٺيڪ آ پوء مان تو وٽ هڪڙي گهڙي به ڪونه رهندس ۽ هينئر ئي وڃي وٺي آ ان باگڙياڻيء کي ته ماڻهو تو تي ٿو ٿو ڪندا. پر ائين نه ڪر لالي تون رسي نه وڃ. جي تون رسندينء نه ته مان پاڙي وارن کي رڙيون ڪري ٻڌائيندس ته منهنجي سڳي زال مون ۾ هٿ وڌا آهن. بس. تون ڪوڙو آهين. هاڻي پنهنجا ڪپڙا به پاڻ ڌوئجئين ۽ کدڙن وانگي تاڙيون هڻي ماني پچائجئين، جيئن ماڻهو سمجهن مشڪرن جي ڳوٺ ۾ لالوء مڙهي کولي آ. هه. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.